شت کناں گلیں راج چہ کسانیں اوشتے ءَ پد، اوشت ءَ چہ پیش انچو گپ بوگ ءَ اتاں مئے چہ نوکیں سال ءِ حوالہ ءَ۔ جمیلہ باز وشی کہ اسے سوتے مارا گوش دارینت اور باز جوان اور باز وشی توار۔ تو مالک ءَ گوں نوکی چے پیش کتا؟ تو نوکی جمیلہ ءِ سوت اتا۔ جمیلہ گوں نوکی چیزے پیش کتا، چے؟ چی، چی، کجی، کجی چیز مطلب اور سوت ءَ مالک ءَ شی فرق ہے۔ من گوشاں تو گفٹے آورتا، نیو ایئر گفٹ۔ ویسے آؤ۔ نیو۔ ویسے آؤ، مالک ءِ جستے برتھ ڈے گوستا، گوستگی سال ءَ 25 دسمبر ءَ چا، چو وشی کہ استے روچ۔ مارا پارٹی بھی نہ داتا نا۔ پارٹی ہم نہ داتگی اور اے ما اسپیشلی لوٹائینتگی کہ ما کرسمس ٹری ایر کنے کہ مالک ءِ برتھ ڈے مارا یاد بیتے نا، نیو ایئر۔ ما جب کسان بیتگاں نا، وتی کزنانی ما یک مغروری گوتا، ما گوشتا، "بچار منی برتھ ڈے روچ ءَ چھٹی بھی سجی ملک ءِ شمے بھی۔" ہاں۔ اور انگت ما گوشتا، "منی برتھ ڈے روچ ءَ پورے ملک ءَ را چھٹی، ہالیڈے۔" ہالیڈے پلس منائینگ بھی بئیگے۔ اچھا، سجے سیلیبریٹ کنگے، کرسچن سجے کرسمس سیلیبریٹ کنا اور پورے پاکستان قائد اعظم برتھ ڈے سیلیبریٹ کنگے۔ بس۔ ہمیں کا کیک کٹی تھی برتھ ڈے کہ چے بگوشے۔ منی برتھ ڈے پیدا کے تیاری بکنے۔ ما چیے تو میں برتھ ڈے تیاری کو۔ اے منا گوشی منا کیک وارین، من پیداک بیتگا۔ منا کیک وارین کہ من چو وش پیداک بیتگا۔ بھئی آپشن ہمیشہ کہ تو کیک اچھا، چوشی وشی میوزک ہے کہ مئے گوما کستے کیک وارین ہم ترا نان وارین۔ نا، منا را شما تی جنگ ادا بدارے تاؤ۔ ادا جمیل گوما جمیل چونکہ وشی سوتے مرا گوشت، نی انگی مئے آیو نوکی کے ورنا استا۔ آ کستے ریپ سنگنگ کننتے، تو مئے گوما آیانی ٹیم ہم ادا ساری انت، زیڈ ڈی جے مئے گوما ساری انت، وتی ٹیم ءِ گوما آیاں ہم وش اتک کنتی مراگش ءِ تہا کہ اتکا آیاں بہر زرتا۔ اور انچو کہ استاد سعید ءِ میوزک ہر وھدا کہ استے جب میوزیکل شو ایر کنے، مئے سنگرز کاینت، گڑا الما استاد سعید ہم ساڑی بی۔ رمی آیانی نیمگا ہم السلام علیکم۔ وعلیکم السلام۔ چون ءَ شما، جوڑ وش اتاں؟ وش، الحمدللہ۔ ڈی جے شمارا وش اتک کنیں گوں شمئے ٹیم ءَ کہ شما اتکگے مروچی نیو ایئر، نوکی سال شمارا باز باز مبارک بہ بی۔ جی۔ اور استاد، السلام علیکم۔ شمارا ہم وش اتک کنیں اور شمئے منتوار ایں کہ باز جوانیں میوزک ءِ گوما شما جمیل ءِ کسے سوت مئے راج تک سر کتا۔ جمیل ءِ نوکی چیز کستے جو پیش بوتا۔ بہرحال، ڈی جے شمئے نیمگا کائیں۔ شما اے نوکیں سالا چے گوش دارین تا مئے کستے ویورز کستے نشتگا ودار کنگا کہ کچھ نوکیں چیزے بہ بی؟ نوکیں سالا سجنا چہ پیسرا ما پلے بلوچ راجا نوکیں سال مبارکباد دیاں۔ بلوچ راجا اور یک ریپ ما سنائینگ لوٹاں کہ پدا وشیا والے چی بی کہ نوکیں سال ءِ نوکیں مہمان، ڈی جے منی نام، بلوچ قوم ءَ سلام، بلوچ راج ءَ سلام، وش ءَ سلام، لیاری ءَ سلام، نوکیں سال ءِ نوکیں مہمان، ڈی جے منی نام، لیاری ءَ چہ سلام، مسقط ءَ سلام، قطر ءَ سلام، لیاری ءَ سلام، بلوچ قوم ءَ سلام، بلوچ راج ءَ سلام، نوکیں سال ءِ نوکیں مہمان، ڈی جے منی نام، زیڈ ڈی جے منی نام۔ واہ۔ ترا وعلیکم السلام۔ واہ مالکا، چی چڑے پگے نہ سنبھالے، پگے نہ سنبھالے۔ باز وش اور باز جوان۔ تو مئے کستے اے مہمان کے ساڑی ہنت، شانا چے ہم ایک میوزک کی چیزیں گوش دارے نے۔ بلے چے پیش مئے دا مالکا نے، مالکا تو پرچہ سنگنگ یل داتا؟ ما سنگرے کدی بیتگئی نا۔ بلے تو سنگنگ کوتا چو جوان وشی توار انگو۔ من بچا یک لوگے سنگراں چو وتی واسطہ گانا جاں۔ اے جمیلہ یک روچی بس من را انچو ٹینشن نہ، بیا، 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 تئی آواز وشی۔ اور انچو بغیر، انچی یک پلانی بنت بغیر ریہرسل بھی نہ بیت میں۔ ادانچی ما، اچھا، لین میرگے بھی خطرہ، ادانچی ما وانگے، ادانچی ما روگے۔ گانا جنے۔ انچو سنگنگ کو اور قدرتی یک گانے وش درت کش انچی۔ نا، باز وش بیتا مالکا، نو ڈاؤٹ تی آواز انچوشی چوناہا وش۔ آوا منا فخری تی آواز سرا، منا پتہ نہیں آواز سک وشی، ما باز بیسٹ سنگر ہی ہاں۔ منا آسکر ایوارڈ واسطہ بھی من نامینیشن بیتا منی، چوشی پر نہیں۔ بلے مرچا من گوشت نوکی مردمانا ما کمو چانس بھی دیا نا۔ نوکیں مردمانا ای چانس دئے، گڑا ما نوکیں مردمانی نیمگ ءَ رویں، چونکہ مئے نوکیں نسل، مئے ورنا ودار کنگے، چیزے پیش کنگے واسطہ، تو چیئے نا ما آئینی پرفارمنس ءَ بچاریں، آئی چہ پد وتی گپ و تران ءَ ما دیما بریں۔ ٹھیک ہے جی، ڈی جے، شمئے ٹیم ریڈی ہے؟ جی ہاں۔ جی استاد، شما ریڈی ہے؟ اوکے، سٹارٹ کت کنے تا۔ منی نام گل راج ایں اور شمارا دوستان السلام علیکم۔ وعلیکم السلام گل راج۔ ما باز منتوار آں وش ٹیم ءِ اور زیڈ ڈی جے جو منا مرچی دا توار کتا سال ءِ پہلا روچا اور منی واسطہ باز وشی موقع بیتا کہ سال ءِ پہلا روچا یکی میڈیا اتکا شو بہ گئی۔ اور ما سنگنگ کرنا اردو۔ ما ریپ جتا پہلا، 2 سال پہلا ما ریپنگ اسٹارٹ کتا۔ زبردست۔ اور منی پہلا ریپ بنتا بیتا، تو منی پہلا ریپ ما باز تنگ بیتگا۔ لیاری ءَ پدا یک میر صاحب نام ءَ یک کہ ہستے جو منی سینئر ای، من یہ سینئر سمجھا۔ اوکے۔ میر صاحب ءَ منی کرا ریپ لوٹے، تو پہلا ما بنیتا بیتا وتی یک سنگتے کرا، آئی ءَ منا ویڈیو، آڈیو ریکارڈ ءِ درست چیزانی منی کرا پیسہ حساب زورگا بیتا۔ اوکے۔ تو آئی ءَ منا گو منا اچو پیسہ بدے، منی ویڈیو وغیرہ درو بنیتا بیتا انتی، لیکن آئی ءَ منی نا پیسہ برو کتا بیتا۔ ما گو منی کرا اکا پیسہ نیست، ما چو کاراں، تو درو چیز تیار کتگا، نوکی ایشی گا پیسہ بیار، چو غلط ہے۔ پدا منا ہمشی میر صاحب ءَ گو کہ ما تی ریپ ءَ بنینے، ما تی ریپ ءَ شوٹ کنے، درو چیز میر صاحب، مصعب بھائی، انوش، اشانا منی ریپ شوٹ کو اور 2016 دسمبر ءَ، 2 دسمبر ءَ ریپ ریلیز بیت۔ اور آئی ءَ بعد ماشاءاللہ باز ویورز ملے اور باز کانسرٹ ملے ریپ ءَ چے۔ زبردست، باز وش، ملتان ماشاءاللہ۔ میوزک ءَ نام بھی ات، کودا ایوارڈ بھی ملتان میوزک ءَ۔ زبردست، زبردست۔ اور ما وتی سینئرانے بھی باز شکر گزار ہاں، زبردست۔ اسپیشلی دانش ہے جو ہر چیزا منی ساتھ ہے، ہر چیزا منی گونا ہے، سپورٹ ہر چیزا سپورٹ کرنے گئی۔ اور ما ریپ تو اردو جناں، لیکن منی جو نی اپکمنگ ٹریک کی آئی ءِ نام ہے منی لیاری۔ واہ۔ منی لیاری جی نا۔ آؤ۔ سر، آپ نے کہاں ٹینشن دے دی؟ جی، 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 جی۔ یہ جو ریپ تو جنے، ایشانی میوزک بنانا مشکل نہیں؟ ایشانی میوزک بنینگ مشکل ہے۔ میوزک جو منی پہلا بنینتا بیتا، ما سنگتا بنینتا یا پیسہ ڈیل کتا بیتا۔ لیکن انی جو ما میوزک بنینگیا، LUG والا جو ایک لیلی کی ہستے، جو انگلش ریپ جا عبدالوہاب، جی، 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 جی۔ انی منی میوزکانا ہمائی۔ نا، انی منی جست کنگا، انی تو ریپ کو نا۔ جی۔ اگر استاد ہمیشی تو کا میوزک مان وکا۔ باز مشکل بیت۔ مشکل بیت۔ مشکل تو نیو ایئر ہی بابا۔ یار، ریپ نا، ما کدی کدی سوچ کنا مالکا، مطلب ریپ ہے تو کا ایک الگ ہی آئے نا۔ ریپ ہے مطلب ریئل آرٹسٹ پاور ہے۔ ہاں۔ آ ریئل بھی جت کاں اور آئی میوزک کے سرا ہما شرطا جت۔ تو نہ سمجھ گئے من جو گوش گیا۔ آ گوش گئے کہ انچو مزہ اتکگا جب میوزک کے بھی بیتے۔ آؤ، انی اگر شما دوئین انچو تو انچو جو گو، استاد آئی تو کو ایک میوزک مان بکن۔ مان بکن۔ گڑا چون مزہ کہتے؟ مزہ وکے۔ مزہ استاد وکے۔ بیت کت کا؟ آ گارنٹی دے گی۔ بیٹ فکس بھی۔ مانا سمجھا کائے گی نہیں جنی۔ من سرپد بہ گیا۔ سرپد بہ گیا من۔ اچھا۔ اوکے۔ یس، ون، ٹو۔ One, to. منی نک۔ جیسے چلوں میں ویسے زمانہ، رات کے 4 تک گلیوں میں ٹھکانہ، جو اپنے پاس بٹھا کے مجھے پیار سے سمجھانا، ساری اسٹائل کر دیے ہم نے پرانا، کام محنت کر کے خود کو بنانا، یہ باتیں لگی چوتیا تو بند کر دے گانا، پھٹی ہوئی جینز شروع سے بدتمیز، جا پہلے سیکھ لے تو خود تمیز، چڈے کو دیکھ کے تیرے چہرے پہ ہنسیز، چڈے میں چھپی ہوئی راز سب کی، میں چرس پیوں یا پھر خرچ کروں، میری اپنی زندگی میں جیسے کہ ویسے جیوں۔ جمیل، نی تو سرپد بیتے کہ من چے گوشگ لوٹگ ءَ اتاں؟ مالکا جستے اے گوشگ لوٹگ ءَ اتاں۔ آواز ہے نبی چے کہ آواز کمو لاؤڈ ہے؟ نا، ادا آواز ہے نبی کہ آن اسکرین جب رہو گے، آن ایئر آواز وش اور باز جوان رہو گے۔ مطلب وتی گروپ پہ حساب گوشیں، وتی ٹریک، وتی بیٹ۔ اچھا، نی گروپ جستے گانا نے وغیرہ ہوئے۔ مردم سرپد بیگے کوشش کاں کہ دومی مردم چے گوشگ۔ اچھا، شانی وہ جنگ بیرو، نی رویں آئینی گروپ سانگ کرا۔ جی، ڈی جے اور گلراج ریڈی ہے تا؟ اوکے، ٹھیک ہے، اسٹارٹ۔ آنے، آنے والو۔ منی نوک سہب ءَ من روگیں کارا، منی مات منی پت منا چو سنگارا۔ سوپ کنا ڈنا رواں ڈنا یک بسے دارا، کنڈکٹر دیا من باڑا، من کوشاں۔ منا منی مات دعا گونے کارے سارا رسا، منا کشتگے گارا، منا گوشتو۔ لیاری بلوچ سر منا چی کم شما چیا گیش بلوچ وتی بستریں حق چے مارا لے بلگ تحت مچار بتا۔ شست ٹکو لیاری والا چور، ہاں۔ گوشاں لیاری والا چور۔ چیا گوشاں؟ گوشاں لیاری والا چور۔ یا من کوش، یا بلوچ قوم حقاں بدے۔ بدے، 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 میں حقاں بدے۔ چار۔ آئی نا وتی پرفارمنس دات، بلے جمیل ءَ مالک ءَ انگا جنگ ختم نہ بیگے۔ او شما نیو ایئر ءَ۔ بیٹ گما ایشی وتی میچ کو ریپ نا۔ انی ای بیٹ کمو چینج ء، آ باز کوشش کنگے، میچ کنگے، آ لیکن آ کمو فاسٹ ء کچھ زیادہ۔ جمیل گوشگے جو آ گوشی اما راست۔ ما بگوشاں چیزے؟ اچھا، ٹھیک ہے۔ جمیل ء واسطہ ما وداؤٹ میوزک بھی کنے ء بیٹ، ٹھیک ہے؟ اسٹار، جستے گوش دارے نے، گوش دارے نہ گچی۔ مزہ نہیں نا۔ اچھا، ٹھیک ہے، وداؤٹ میوزک، ڈی جے شما سنائن کرے تا، ہمیں ہی ریپ پتا۔ ٹھیک ہے جمیل؟ جی، ڈی جے۔ منی نوکی سوبے ما روگیاں کاراں، منی مات منی پت من چو سنگاراں، سوب کنا ڈنا رواں ڈنا یک بسے دارا کنڈکٹرا دیاں من باڑاں من کشاں من، منی مات دعا گونے کارے سر رسا من کشتگے کارا من گوشت تو لیاری بلوچ ہاؤس سر ہستا من چیا کم شما چیا گیشے بلوچ وتی بستریاں پچی مارا لب لگتا سرمچار بتا کوٹ سٹا چیا گوشاں لیاری والا چور، ہاں۔ گوشاں لیاری والا چور۔ مانی اے لیاری چیا درستانی سارا باری۔ ہرچی مارا چیا اے بد نظرانو چاری۔ سوچ سوچ ہمی تو تو سوچت کنے بوج بوج اچو آکے تہا بوجت کنے تو امیرے تئی عزتے ہاں۔ من نوکر من سمجھ گئے جوکر من کدی شد نہ مراں من کدی برتا نہ زرتاں من وتی سائگے کرا بی ترساں یک رند نا صد رند ترا گوشاں من گوش گوشگا بی ترس تئی اگا ملکے منی بی ملکے من بی ہمی ملکے سوچاں منی وست شپ تئی وست چیا روچا بگو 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 یا منا کوش یا بلوچ قوم حقاں بدے۔ واو۔ زبردست۔ باز وش، باز زبردست۔ کنی اسپیڈ آ۔ ایشی سر نی گانے بجا۔ ڈی جے فوراً سر سر نہ لگے۔ ویسے مطلب ہے، ہاں، ریپ سنگرز آنی واسطہ واقعی یہ چیلنج بیتے۔ ہمیں گانے میوزک سر ضروری نہیں ریپ۔ دیکھے گانے کوئی بھی۔ ہمیں میوزک ءِ سرا جو استاد پلے کتگا۔ تو کہ در ملک روے مارا تئی یاد کشاں۔ تو کہ پردیس روے مارا تئی یاد کشاں۔ بے منا ساہتے نہ بے منو ترا مرچی گوشاں۔ بے منا ساہتے نہ بے منو ترا مرچی گوشاں۔ تو کہ پردیس روے مارا تئی یاد کشاں۔ تو کہ در ملک روے مارا تئی یاد کشاں۔ من پریشان بیاں تو گڑا شاد نہ بے، تہنا گردے تو پدا اے وڑا آباد نہ بے۔ رندا گریوے اللہ، رندا گریوے تو گشے چمنا تو بے حالے، مترا لوٹاں کجائے تو بیا دن سہالے۔ متہی وشی ءُ سکی ءَ تئی درداں گونا، دستاں انی کناں منظور ءَ ترا من ہوراں۔ واہ، زبردست۔ لیاری ءَ روے مارا تئی سیاد گوشاں۔ واہ۔ تو کہ پردیس ءَ روے مارا تئی یاد گوشاں، مارا تئی یاد گوشاں۔ زبردست یار، واو۔ تو دیت من تو گوشتے کہ ریپ سنگرز آنی ساتھ چیلنج نہیں، جمیل بگو ریپ بچا۔ تو بلے یک چیزے دیت۔ تئی من چو کریئیٹو مردم۔ زبردست۔ بچار آئے نا پتہ ہی نہیں کہ یہ گانے میوزک کے سرا، یہ بھی ایک پروڈکشن ہے۔ ما بلوچی اوور زنا تو بلوچی اوور بکن۔ بلوچی بکنا تو ہمیں اردو اوور ہے۔ اے گوشی منی ما اردو اوور کن، بلے من بلوچی اوور کنا۔ ما اردو کنا نا تو بلوچی بھی کن۔ تو بلے بلوچی کنگے، بلے من گوشی اردو۔ نہیں، نہیں، اکبر سرحدی صاحب بھی بلوچی کن۔ اوکے، من گوشگا تاں سر۔ من آئینا پتہ ہی نہیں کہ میوزک کے سر کوئی گانا جت کنا۔ من گو کہ شما گانا جت کنے بجائے نا جا۔ زبردست مالک، تو مطلب تو باز اسپیشل ہے یار، تئی وڑی سوچ کسی نیست۔ بالکل۔ بالکل۔ نی جمیل تو پرما بگو بجا یک ریپ۔ ہاں، جمیل۔ ہاں، جمیل، بجا یک ریپ سانگ بجا۔ واہ، چے جواب داتی۔ زبردست۔ واہ جمیل، واہ۔ نی تئی بھی من نیکسٹ سوتے نیمگا منا گوشگ بیگے کہ برو جمیل نیمگا، جمیل چی جواب دنتے۔ چی کہہ رہا؟ جمیل تی من سوال کیا کو؟ جمیل سانگ سارا جواب دا۔ تک وتی ہما موڈ ہے تو کہیو۔ ہما انداز ہے تو کہیو۔ پادا مرچی نوکے سال ہے۔ جمیل، پلیز، ٹھیک ہے۔ جمیل۔ ما بھی جندی، ما بھی جندی۔ جمیل گپا گوشتر، گوشگ بھی میوزک جو استے نا روح غذا بیتے نا، ترا گڑا وت تو میوزک گوش دارینگے، ترا وتی روح غذا نہ رسگے۔ انچو زیادہ ورگی کہ ایشرا واب آئے گی۔ منا انچو لگ گئے منگا رایا نا۔ ہاں، نی وتا وت پاد کرگے واسطہ کجام سوتا گوش دارنے مارا جو تو وت آگا بہ بے۔ نہ، مالکہ فیورٹ سانگ ہے وشا۔ مالکہ فیورٹ سوت ہے۔ مالکہ؟ کجام؟ من چی پتا؟ ترا ہی پتہ نہیں۔ جمی منی فیورٹ سانگ کجام ہے؟ ہمیشہ۔ جی بترا۔ واہ واہ۔ انچ گپے ولڑے، انچ گپے جانڑے، انچ گپے بکاں مارا باور بی بی۔ ہو انچ گپے بکاں مارا باور بی بی۔ دنیا داری زبان کاچ خنجر بی بی۔ او چم ہرسیگ باں، چم ہرسیگ باں، درد دریا اشی، ہم ہرسیگ باں، درد دریا اشی، منا دنیا گشی، وتی زارا گشی، منا دنیا گشی، وتی زارا گشی، کم کم ہبر۔ من گنوکی نباں پہ تئی گاریا، ساہ و سر بستگاں تئی وفاداریا۔ من گنوکی نبڑے، من گنوکی ولڑے، من گنوکی نباں پہ تئی گاریا، ساہ و سر بستگاں تئی وفاداریا۔ نو ہر کس مانا بے وفائیں گشی، نو ہر کس مانا بے وفائیں گشی، من دنیا گشی، وتی زارا گشی، من دنیا گشی، وتی زارا گشی، کم کم ہبر باز بازا کشی، کم کم ہبر باز بازا کشی، من دنیا گشی، وتی زارا گشی، وتی زارا گشی، وتی زارا گشی۔ واہ واہ جمیل، باز وش، باز جوان۔ باز، ہاں، زبردست۔ مالکہ تئی فیورٹ سوت من دنیا گشی۔ اچھا، من وتا معلوم نہیں۔ ادا چا کسانی اوشتے واد اتکا۔ اوشتے نے مگر ابھی گلراج پدا کائی ساڑی بائیں گیش انجوائے کنے نیو ایئر ای وشی بے مراگشا۔ مئے گوما۔